شوفوا أصدقائي، هذا طبعا هنا البحر مال برلين، وطبعا هنا هاي مثل السينما، سينما كلش كبيرة تصير، وهنا يعرضون أفلام، الفيلم مال البرلمان شلون صار شلون انصنع بالبداية للنهاية، وهنا مثل ما تشوفون مكتوب بعد 5 دقائق راح يبدي الفيلم. وهسه احنا راح نظل قاعدين وانتاني الشوكة تبدي وراكم يا خليكم هنا بالفيديو، ان شاء الله يعجبكم. طبعا هنا كلش تعبانين علي ومسوي يعني السماعات كلش عالية، فتشي كلش رائع. بعدين ان شاء الله بس يبدي اصور لكم اياه، خليكم ويانا. هاي سينما هنا للناس حاطيها اللي يحبون هنا يقعدون يشوفون التاريخ مال البرلمان الالماني الكذا، وطبعا البحر هنا شيء جدا روعه، والناس هنا كلها قاعده وراي. راح احاول اصورهم لكم، خليكم ويانا. هسه بعد دقيقتين راح يبدي ان شاء الله، احاول اصور لكم اللي اقدر عليه. اتمنى هم تسمعون صوتي واضح، هاي القلوبات كلش حلوه، هذاك جسر مع القطارات، او هاي فوق المبنى مسوين هاي القلوبات كلها، فد شيء حلو يعني. كان راح يبدي بدا، شوف الصوت ايش قلت لك هذه، شوف الصوت، الصوت رهيب رهيب رهيب. هاي سينما، هي هاي البداية مالت، هاي البداية مال البرلمان شلون صار برلمانيا، شلون الناس رادت تنتخب، هاي شلون وقع الجدار مال برلين. هاي يقول احنا نريد الحرية، الحرية. طبعا هاي شاشات ثلاثة، هناك شاشة وهنا شاشة، وهي شاشة كبيرة وهي شاشة. هاي شلون بدت البرلمان بالبداية، فولك يعني ما احتاج ترجم الفيديو مالي. شوف هاي الثانية، شاشات اثنين ثلاثة، انت منتبه بعد اسأل هذيك مو؟ شفته هذيك كبيرة، هذيك بالدرج ما شفتها؟ هوي هي يشفي الحلو، هاي الانتخابات صارت وراء الجدار مال برلين،
وصارت ميركل. راح تصير ميركل. Des 1871 gegründeten Deutschen Reiches beginnt sich bürgerliches Selbstbewusstsein zu regen. Insgesamt sollen die Reichstagsabgeordneten ein eigenes Parlamentsgebäude bekommen. Der Architekt Paul Wallot erhält den Auftrag, das Reichstagsgebäude zu bauen. 1884. Kaiser Wilhelm I. legt den Grundstein für den ersten Parlamentsneubau der Deutschen. 30 Jahre später, 1914, bricht der Erste Weltkrieg aus. Vor dem Reichstag versammeln sich begeisterte Massen zu einem Kriegsprotest. Das Parlament bewilligt Kriegskredite. Millionen sterben auf den Schlachtfeldern. Herbst 1918. Das Ende des Krieges bedeutet auch den Untergang der Sowjetunion. Philipp Scheidemann, der spätere Ministerpräsident, proklamiert am 9. November 1918 von einem Balkon des Reichstagsgebäudes aus die Deutsche Republik. Doch um die neue Republik doch mal heftig gerungen. In den Straßen Berlins herrscht Bürgerkrieg zwischen radikalen Republikgegnern und Demokraten. Die Regierung weicht nach Weimar aus. Am 31. Juli 1919 verabschiedet das Parlament mit großer Mehrheit die Verfassung der Weimarer Republik. Der Sozialdemokrat Friedrich Ebert wird in Weimar zum ersten Präsidenten der Republik gewählt. Aber die Demokratie hat immer noch viele Feinde. Es folgen unruhige Jahre, politische Morde, ein Putsch von ganz rechts. Ausgerechnet in dieser Situation stirbt Friedrich Ebert. 1925. Aufbahrung vor dem Reichstagsgebäude. Im selben Jahr wird der ehemalige Generalstabschef Paul von Hindenburg zum Reichspräsidenten gewählt. Ein Präsident, der im Herzen Monarchist geblieben war. In den sogenannten goldenen 20er Jahren normalisiert sich das Alltagsleben. August 1929. Die Demokratie begeht ihren 10. Geburtstag. Mit dem Börsenkrach am Schwarzen Freitag 1929 bricht die Weltwirtschaftskrise aus. Wieder kommt es zu bürgerkriegsartigen Auseinandersetzungen zwischen Demokraten und Extremisten von links. شوف هنا الناس قاعدة تصور فد شيء كلش حلو. راح أجيكم هنا قريب على البحر. هذا البحر هنا صاير. هذا كله من فوق. فد شيء كلش حلو. هاي الناس كلها قاعدة هنا تباوع. بس راح نطلع لفوق ونشوف شنو يصير من فوق شنو مبين. هذا البرلمان الألماني. هاي الناس قاعدة هنا تباوع. طبعا ما يبين هسه. شوف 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 الطيارات بالقاه شوف الطيارات بالقاه شوف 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 الطيارات شلون حلو هذا البرلمان الألماني هو صاير قبال البرلمان الألماني يعني هاي كان شو اسمه مثل ال سينما بلاش بس الشيء المحلو البيئة لأن هي تشرح بس على البرلمان شلون صار بيه وهاي السوالف التعبانة هذا البرلمان بعدين أسألكم حلقة عليه كاملة إن شاء الله
وإذا عجبتكم الحلقة مال اليوم فاكتبوا لي بالتعليقات وقولوا لي إذا تردون أصور لكم برنامج الألماني فأصور لكم إياه حتى من جوا، ما عندي مشكلة إن شاء الله. شوف حتى نقدر نمشي بصف البرلمان وما صار أي مشكلة، ما حد يحكي أنا أصلاً. هذا البرلمان من فوق طالع عشان حلو. يلا تحياتي لكم، أصطفى من ألمانيا، السلام عليكم.